On l'a projeté, mais on le regarde encore une fois, ce compte rendu concernant, la Nubie et, et l'architecture de la Nubie à travers ce commentaire. La spécificité de l'architecture nubienne consiste en l'utilisation de la terre crue, matière première abondante, malaxée sous forme de mortier et de briques séchées au soleil, et de se passer de l'utilisation de coffrage pour le bâti de la partie voûtée. Cette solution technique offre aux populations une alternative concrète aux toitures de bois ou de tôle. Il est donc indispensable de la vulgariser à grande échelle. C'est l'objectif que s'est fixé toute association qui s'occupe de la voûte nubienne. La technique de la voûte nubienne a été adaptée pour s'inscrire facilement dans le mode de vie et d'apprentissage des populations concernées. Il en ressort une méthode épurée, facile à mettre en œuvre et à transmettre par l'exemple. Le procédé d'origine est également adapté aux fortes précipitations que connaissent ponctuellement les régions subsahariennes. Les matériaux utilisés, terre et pierre, pour le gros œuvre du bâti, sont pratiquement toujours disponibles à proximité des chantiers. Seules les ressources en eau peuvent présenter des difficultés d'approvisionnement suivant les lieux et les saisons. Le procédé architectural antique venu du haut du Nil est historiquement inconnu en Afrique. Il représente aujourd'hui une réponse africaine aux problèmes constructifs du bâtiment subsaharien. La technique de la voûte nubienne permet de construire avec un outillage basique, des matériaux locaux et des compétences techniques simples, des habitations aux toitures voûtées, restaurant la possibilité du toit terrasse. Des Nubiens durant les années 60 lors de la création du lac Nasser, tellement ils craignaient que ces Nubiens soient inondés par l'eau du lac Nasser au moment de sa création, et donc à peu près 100 000 Nubiens ont dû émigrer. Donc nous allons passer en revue très brièvement cette question avant de réaborder cette question architecturale. نبذة تاريخية سريعة بما اننا بنستعرض كل شيء عن النوبة بما فيها طبعا موضوعنا الاساسي اللي هو عمارتها على وقت عمايل محيط الناصر ولما اضطروا يتهجروا لان حضرتك ذكرت التهجير كذا مرة فاللي ما عندوش خلفية مش هيبقى فاهم التهجير واحنا عارفين طبعا النوبه مرت باربع هجرات هي مش الهجره الاخيره اللي هي بتاعت عبد الناصر بس هي 53 و64 دي الاخيره بس هي مرت باربع هجرات قبل كده من اول تعليق الخزان خزان اسوان لو 920 وبعد كده 22 بعد كده 36 واخر هجره بقى اللي تعتبر هجره افقيه كبيره جدا كل الهجرات دي كانت هجرات صغيره كانت هجره تعتبر راسيه الهجره الكبيره جدا اللي هي 63 و64 ده تقريبا النوبيين اتنقلوا من مكانهم الاصلي اللي هو قريب جدا من على النيل رحنا في حته اللي هي مركز مصر النوبه دلوقتي لقوا بعيده جدا تبعد يعني اكثر من 300 كيلو عن النوبه حاليا فهو كان الفكره ان كان في ممكن اكثر من بديل انها يبقى في نفس المكان ويبقى ابعد 3 4 5 10 كيلو بحيث هم لو في اعاده زي ما بيحصل دلوقتي ممكن يبقى في اعاده لتوطين النوبيين تاني في اماكنهم الاصليه يبقى الموضوع اسهل من كده لكن احنا رحنا المكان بعيد قوي بالاضافه طبعا للحضاره بقى اللي اندثرت يعني طبعا اليونسكو لحق اكتر من معبد ابو سمبل كان انجاز ان هو يتنقل كان انجاز رهيب جدا ان هو يقدر زي المعبد القائم بذاته يقطعه ويطلعه على تبه عاليه ونقل اكتر من معبد تاني لكن الاهتمام بالمعابد كان كبير جدا من الهيئات الخارجيه لكن طبعا النوبيين كان ممكن يتهجروا بشكل افضل كتير طب دلوقتي النوبيين لما تهجروا من مكانهم الاصلي هما المفروض بقى ان الحضاره دي جواهم يعني المكان الجديد اتنقل يعني الناس اللي ما شافتش النوبه القديمه بتقول النوبه دلوقتي يعني هي دي النوبه بالنسبه لنا بكل ما فيها بقى كل ما بنسمع عنه من حضاره وشكل معماري وثقافه وعادات برضه بالظبط يعني هو هنا في لبس برضه يعني
يعني الروح دي تفضل موجوده. ما الى حد كبير يعني هنا في لبس بس الحته اللي ما اتقلتش اللي هي ما تفجرتش زي غرب اسوان وغرب سهيل. الجزء اللي حضرتك بتشوفي من البيوت الجميله دي الملونه الوضع القديم دول عشان هم ما اتنقلوش. فهم دول دي الطبيعه بطبيعه البني ادم النوبي نفسه الشخص اللي ابتدى يحط لمسته. لكن اللي موجوده في النوبه دلوقتي هو شغل اكاديمي قوي لما بنقطعه بيوت كده علب زي ما تشوفي المساكن الشعبيه مفيهاش اي لمسه جماليه زي ما قلنا حتى المصطبه حتى الالوان مش موجوده. فانت نقلتيني من كيان جميل جدا لعلب خرسانيه ومش ملائمه جدا للبيئه. احنا كنا بنبني بشكل تاني. الدستور المصري الجديد فيه يعني بيتكلم عن النوبه بشكل واضح وصريح واهل النوبه اعاده التوطين وكمان محاوله يعني الاندماج اكثر في الكيان المصري ككل. من وجهه نظر حضرتك الكلام النظري ده بقى عشان يتطبق ما هي الفكره بقى الكلام النظري ده بقى لازم يتطبق. ان احنا قعدنا وعمل وزاره مخصوص عشان اعاده توطين اهالي النوبه تاني وزاره العداله الاجتماعيه ورحنا اجتماعيات ومجلس شورى وكان في اكتر من مستشار ورئيس لجنه كل دي شكليات. يعني احنا اكتر ناس بنحب نعمل مجلس القعده اللي مش عارف ايه والمجلس القومي لكن النتيجه فين؟ احنا عايزين نتيجه اللي هي ايه بقى حضرتك عايز ايه؟ يبقى في تفعيل. الدستور قائم وواضح جدا زي ما حضرتك قلتي وفي حقوق واضحه جدا وشرعيه واضحه جدا لحقوق النوبيين. يعني هي حقوق يعني هي تعتبر مش مطالب هي حقوق فعلا. فالحقوق دي واضحه المفروض تفعل. لو فعلنا الدستور احنا مش عايزين حاجه تاني. هي الفكره الكلام موجود في الورق موجود في الدستور لكن لا يطبق. احنا عايزين بقى هو دلوقتي بحيره لا لا المكان دلوقتي قائم ان هو الناس ترجع. بس اللي حصل ان كان في مستثمرين كبار جدا قالوا لا احنا هنعمل مدن سياحيه ونعمل حاجات كتير قوي. طب انا عندي ناس المفروض ترجع مكانها زي ما رجع اهل السويس واهل الاسماعيليه بعد الحرب رجعوا في اماكنهم واتبنى لهم نفس النمط بتاعهم المعماري. طب النوبيين ضحوا بالجزء ده وبعدوا عن بلدهم. فطبيعي ان الارض مؤهله دلوقتي ان هم يرجعوا. فهو دي اللي احنا بنطالب بيها اللي هي فعلا حقوق مش مطالب ان هم يرجعوا تاني على ضفاف النيل زي ما كانوا عايشين. فهو الموضوع محتاج تفعيل من جهات عاليه لان انت عارف في مصر عشان نحرك اي حاجه لازم جهات سريه عاليه جدا تخش. ما حدش بيتحرك في مكانه لوحده. هو ليه ثقافه بعظمتها دي كلها يمكن مش متداوله او مش معروفه بشكل كافي الحقيقه؟ يعني لا يتم القاء الضوء بشكل كافي عليه. فايه السبب؟ يعني ليه ما فيش افواج سياحيه حتى داخليا بتروح النوبه؟ اهل النوبه مش بييجوا يعملوا سياحه جوه القاهره؟ ايه السبب؟ وحضرتك حطيت نقطة مهمة جدا ان فعلا في جهل وفي يعني عدم معرفة داخليا للاسف احنا ما بنحسش بالحاجة بتاعتنا. لكن خارجيا حاجة مش طبيعية. الناس عارفين النوبة أكتر مننا احنا كنوبيين حتى. الناس بيقروا تاريخنا وعارفين كل حاجة عننا ولما اقعد مع حد بيتكلم عن النوبة بتلاقيه مثقف جدا وعارف النوبة ده ايه تاريخهم وايه حضارتهم. فالموضوع عندنا دايما مش نوبة بس. انا مثلا كنت في سيوة من سنة. سيوة دي جنة محتاجه مجهود جامد جدا من الحكومه الوحدات البحريه الخارجه الداخله. يعني احنا عندنا حاجات في مصر كنوز يعني للاسف بيبقى الخارج عارف ايه اكتر مننا وبيهتم. فحته السياحه الداخليه دي انا نفسي تبقى منتشره حتى على المدى اوسع يعني من اول الفيوم لغايه النوبه. الكلام ده احنا لو خلصنا يعني السياحه الداخليه اللي جوه مصر مش هنحتاج نسافر بره. احنا عندنا اماكن احلى من ماليزيا واحلى من سنغافوره احلى من كل البلاد بس الواحد بيسافرها. حتى على الخريطه السياحيه المصريه يعني يبقى في يعني بنسمع عن فنادق بيئيه ابتدت تظهر في النوبه وابتدى يعني الجيل الجديد يحب يروح ويكتشف هذه الحضاره. لا في اختلاف وفي في في طفره حاصله وفي برضه باحتفال 50 سنه على نقل معبد ابو سمبل عاملين لجنه في نقابه المهندسين اللي هو تنميه ابو سمبل بشكل افضل. يعني معبد ابو سمبل ده لو في اي بلد في الدنيا نتكلم في الشمس بتيجي على وجه رمسيس يوم التعامد ويوم توديع العرش اعجاز. يعني الناس بتيجي من كل العالم تتفرج على يوم التعامد ده. هو المفروض ان هو فاضل له شهر اهو قرب. فعايزين يعملوا متحف كبير جدا في ابو سمبل زي ما عاملين متحف نور وعايزين يبتدوا ينموا يبقى ابو سمبل دي يبقى فيها تنميه سياحيه. بلد كبيره جدا وفاضيه ارض فاضيه. فيعني لازم ده مجهود دوله يعني يبقى الموضوع اكبر من كده. طب احنا المفروض نختم بس مش قادره ما اسالكش عن اللغات. هي لغات ولا لهجات في النوبه؟ لا اللغه النوبيه لغه. لغه وليها حروف دلوقتي ابتدت تستنتج. واحنا عندنا في اللغه في شقين او قسمين حاجه اسمها فديكي وكنزي. تمام؟ يعني هي احنا عندنا فديكات اصلا وكنوز. فكل واحد بيتكلم اللغه بتاعته. الكنوز او بتقول عليها التركي هما الاثنين نفس المعنى. هما قريبين جدا يعني في ناس بتتكلم فديكي بتفهم كنزي لحد ما لكن في اختلافات في بعض الحروف. والى حد لغه مكتوبه ولا مكتوبه؟ هما ابتدوا يعملوا محاولات دلوقتي. كان في الله يرحمه الاستاذ الدكتور كباره في دكتور مصطفى عبد القادر في مجموعه كبيره قوي مجتهدين قوي دلوقتي بيعملوا
يعني زي ندوات ومحاضرات لتعليم اللغه النوبيه عشان ما تندثرش. طبعا الجيل اللي هو زينا والجيل اللي بعدنا ما عصرناش قوي اللغه النوبيه فابتدي تنقرض اللغه، فبنحاول ان احنا يعني حتى في النوبه كمان الناس ابتدت تنسى اللغه يعني. بس كلهم بيكتبوا عربي؟ لا، اللغه النوبيه اللي ابتدوا يعني يشكلوا حروفها اللاتيني والقبطي وبعض الحروف التانية تستحدث ان هو يقدر مع الشغل طبعا الاساسي في اللغه الفرعونيه. يعني اللغه النوبيه اصلا بنتكلم على الفرعونيه اللي يعتبر العاميه، فابتدوا يستنتجوا ويطلعوا الفابيت بشكل مختلف بحيث ان هو يقدر يكتبها ويدرسها للجيل الجديد. طيب يعني ممكن تقول لنا اي حاجه من الموسيقى؟ اختم لنا لقاء. الى اللقاء. عافيه لجول. عافيه لجول اللي هو يعني نشوفه كده ماسكه جرو يعني ازيكم. يعني مهندس تامر اسماعيل، يعني احنا بنشكر حضرتك جدا على اللقاء الممتع ده بخصوص النوبه والفنون المعماريه والثقافه النوبيه، بشكرك جدا. شكرا مهندس تامر اسماعيل، انا بشكرك مره ثانيه و en même temps je tiens à remercier aussi notre Tamer Haoui, d'accord. Alors donc je tiens aussi à remercier notre collègue interprète Maud Esmaïl. Je tiens à remercier l'ingénieur Tamer Hassan. Et on a tout le nom sur nous, Tamer Hassan Saleh Esmaïl. Okay. Merci bien. Alors donc une très belle journée à tous, même plus vieux, c'est pas grave. Ayez le sourire sur les lèvres et au très fond du cœur. Très bonne journée à tous, au revoir.